Mi-a zis băi, băi, scătră, sudia, scumosă. Magar mi-a zis, nafra se chise cu sazra, tag. Tag, am atlat la drau, tendo, bubarece, pandandandu, andarandara, sa suazam pe ciuman buhai, neava. După ea, sudi, scătră. Mi-a zis, scumosă, află șasa srepi, nakadas. Deci, am zis, lărgă, trece șahadat, panța sa scăiaș, bache și bianche zărită. Ua certe mujotă, șahadat, tahmas, kenistridic. Patas gai, cum, pandada gai, pandada gai, azi, tam patas gai, cum, پتہ گو ریت کھنڈ تو مے بس برادر ون کرزا کام پتہ گو آگ زرت کہین پتہ گئی بیس زو ژور ریت کہین پتہ گو گسن گسن وری گو کہین آس گئی کام پتہ آس گئی تنس گار یتھے پٹ آس دکانس پٹ اس تہ گنت اس پلوائم دچینس دکانس پٹ پونس پنچا ساس پتہ روتن شپین پتہ آس ترائس بیے مان ث بیے پونس باقی ہان گئی تنس تور دکانس پٹ گو آس بوائے بوائے آس روڈس تو دمس بائے چھ کیا کرت نا کام چھ میون بوائے باسان شہری ہو یہ تین آس روڈس تو ہزنس کے تعداد پہ دس ٹھیک پوسے واپس تین دس بھائی پوس ون کہین ٹھن ونکین کس ڈیٹس چک تین آس پہ تک چکہ ڈیٹ ریت بس سچ تمیک ویڈیو تہ تلنس ویڈیو تہ ہا بہت پہ آس گھن یہ تمیک ویڈیو آس دب یہ کیا ویڈیو امیک چکہ ہند یہ نفر کیا یہ بس نفر یہ این برادر رٹ مت پوسہ یہ مے بوائے یس مے خطر یہ لچھ روپیے چک حس کہین تمہ پہ نا کہین تمہ پہ آسان بیے زک تم تین کہین پہ گوس بہت یور تھانس پہ تک کور مان پلسن مدد مان زر رت لگ تنس مان آز پگہ کر تمہ پہ بیے تو مگر کہین گو نا تنس بھائی گھن نبر پہ غریبی تھوڑا بہت نظر یہ کر بوائے تھوڑا بہت کر گزار ہو ات پیو اصلس ٹھگ تو گئی تمو تہ کور زبردست انس مہ اون سہ بلائت تھی پہ انس خاندارن ہہر حس آؤ مقدم آؤ آؤ گامک تم تراو یہ یل دہی دہی ترے دہی پہ روز تم مان ذہ دنس ثسا دم پوس واپس مگر تم پہ تہ کور تین غلط تین پلیسس ستھ تھی تین تھے تم دہ دہ پہ پانچ دہ دس بہ سا ان اوڑ تم تی پلوام دکانس پہ تین گئی کال پانچ شے رت پہ وی یہ نبر سوزان لڑکن مے کور تین سنٹیکٹ پہ دے پانچ شے رت اتنے پہ گو سو یور شپین تین پوسہ رٹ مت تین واحد پوس ثل وی نبر یہ چک دن چکہ ترا یہ چک مے میمو تہ ٹوٹمت یہ وکیلس ونکین لچھ روپی یہ لچھ روپی یہ چھ میمو دار یہ ترے چک آز کیا یت پہ سیود بس پلیسس گزارش حس یہ گوس یہ رکان یہ ثل پنچمی چنس ٹکٹ یہ مہربانی اگر یہ رکان یہ یہ سا رکیا مے سا ترہا پن پوس واپس رٹ مت مے ونکین وچن پور کم سے کم گھس ہت پرسنٹ بروس نسا یہ سا سوزان وول یہ نسا گھس ونکین گھس کہین قصے کر چاہے کھانا نوکری دے پوسہ دا یا انڈر گراؤنڈ پوسہ دا ہے مے سا گھس یہ گھس یہ نسا گھس نا ثور یہ کاشر پہ یہ گھس نا کہین ونکین گھس ڈائریکٹ گھس کمپنی یہ فراڈل اتھے پہ گھن آن دکان پہ پھیار نفر کہین مے سا پتہ یہ اصل نفر فوٹو ویسے نا تلان فوٹو ویسے بوائے اس تلان یہ آئی فوٹو اے یہ فوٹو چلان کہین کس تان سا ثہ ڈی ایس ایل آر سب فوٹو تلت بوزتا وچ بوزہ یہ کیا ونان یہ سا اتھے پہ کرنا شاہد بھائی ایچ ڈی فوٹو چاہیے وہاں سے بول رہے ہیں ایچ ڈی فوٹو جو فٹے نہ آئیے اس کو جو کیمرے والا ہے نا جہاں پر فوٹو کھینچتا ہوں نکون کا جو ڈی ایس ایل آر کیمرہ ہو اس سے کھینچنا ہے یہ حس ونان اتھے پہ آفتی حس کرنا اتھے پہ کت پتہ سوزن اور فوٹو یہ دن ہے فوٹو ترا سا ثہ یہ آئے پتہ تروس یت پہ فوٹو صحیح یہ فوٹو یہ نظر تمہ پہ کر
ویزا سوزن انا سوزی کی ویزا دیاز نظر یہ کس ویزا چھ آز تان یہ چھ میں وچھمت یہ ویزا کچھ دپن ہے یہ وزٹ ویزا وزٹ ویزا گو سو ویزا کش پٹ یہ یور انسان گھس آسٹریلیا گھس انگلینڈ گھس نیوزیلینڈ گھس یور آسان دہن دہن یا وہن دہن خطرہ وزٹ ویزا لگان تھی یہ ٹراول لگان تمہیں خطرہ یہ وزٹ یہ کت گو تہ روز تنخواہ یہ حس ہوتس انٹرو پانے یہ مے بوائے یہ پان بچ گنڈت حس بن پانچ تر ساس روزن تنخواہ پہ دن شتو ساس لاسٹس پہ بیاا ویزا یہ کرو اس معلوم یہ آرجنل ویزا کن یہ وچن نا یہ درا بالکل فراڈ دے کنے مز یہ ہسا پانے بنوت کمپیوٹرس پہ فوٹو ووٹو کورمت اہن یہ ہسا پانے یہ نسا کنے مزہ ویزا تھی ہوں وچت تھی ہسا ہوں ونکین تھی وچت کن کمپنی سر کن مجھ ٹچ کہین پانے بنوت کمپیوٹرس پہ بنوت ویزا کورمت اہم فوٹو تو رٹ سا بھائی سن ویزا یہ ونکین تور تھی واتن سعودی واتن یا دبئی یا کن تی جائے تمہیں جاوی کس وجہ سے فیک ویزا ہموان کمپنی ست کن کت کرم مجھے پانے یہ کران یہ ہسا ترا لڑکہ تک لڑکہ دربدر اور یور پہ پھیران وجہ سے یہ نفر درال ونکین